votre laboratoire de transformation digitale. واليوم حاضرين معنا في الاستوديو سي قيس عليوة، سي بولبابة الابيض، سي هيثم الامير، وكما كل نهار اثنين يحضر معنا زياد باشا سيو كليفوري ترينينغ. نرجع لك سي قيس عليوة، قبيليك عطيتنا قائمه نتاع لي ريسك سور لو كلاود. هو يمكن بوتيتر التسميه تنجم تغلط برشا ناس، لو فات لو كلاود والا التغطيه السحابيه ولا الحوسبه السحابيه، برشا ناس يمكن يمشي بالهم لي زانفورماسيون ولا الداتا في الهواء ولا. alors que là c'est des serveurs, c'est des data centers, c'est des lieux physiques وين تتخزن المعلومات هذيا، واللي تتطلب سيكوريتي اللي مقبليك نحكيو عليها، اللي هي ابار لا سيكوريتي سوفت وير وغيره، فما زاد لا سيكوريتي فيزيك اللي نحكيو عليها مقبليك في ان كا دو انسوندي ولا فيضانات ولا اي ريسك اخر نتاع مشكل ينجم يصير للي سيرفور هذوكم ولا لي داتا سنتر هذوما. نواصلوا مع لي ريسك قبل ما نمشيو لا سيكوريتي اوبيراسيونيل. هو افكتيفمون احنا كي ديما نحكيو على الكلاود، معناها العباد معناها يخموا كلكو شوز دابستري ويقول لك انا كي باش نهز الاي تي نتاعي ولا باش نحطه في الكلاود باش جو في ترانسفيري مون ريسك، اللي هو ساعات راهي مش صحيح. معناها دون ترانسفير لو ريسك سي ان اوتر بروسيس، يلزمو معناها il doit être traité à part. راهو كي تهز لي دوني نتاعك ولا تهز لي زابليكاسيون نتاعك للكلاود راهو با فورسيمون راهو باش تكون بلو سيكوريزي. معناها هذايا معناها سو سون دي كونترا ولا دي ديسبوزيتيف ا ميتر اون بلاس. دونك نواصلوا في لي ريسك. Donc parmi les risques, on a le faible du dispositif de contrôle d'accès. Le contrôle d'accès, soit est valable soit pour le cloud, ou au niveau de l'entreprise. Parmi les grands risques liés à la cybersécurité, le vol d'identité numérique ou des paramètres d'accès. Donc on a les mesures de sécurité. Il faut mettre en place une bonne politique de gestion de mots de passe et de contrôle des accès, ou il faut mettre en place des solutions d'authentification fortes. Donc, on a le sixième risque, on a une mauvaise configuration. On peut, les technologies في الكلاود ينجموا يكونوا ما همش كيما les technologies اللي عندنا في المؤسسة نتاعنا، ينجموا يكونوا des nouvelles technologies وإحنا ما عندناش la compétence nécessaire. Donc, فما un risque de faire une mauvaise configuration. وكما نعرفوا كل ما تصير une mauvaise configuration هذوكم des failles de sécurité معناها بيبان خليناهم محلولين اللي ينجم معناها une personne malveillante تنجم معناها تستعملهم. عندنا لو سيتيام ريسك معناها لي زابليكاسيون نتاعنا ينجموا يكونوا فولنيرابل ولا مال كونفيغوري. فما اليوم انا باغ اكزومبل كي يبدا عندي الابليكاسيون نتاعي اون انترن نخدم بها اون انترن، كي باش نهزها للكلاود باش تولي بوبليك، معناها تولي لي زانفورماسيون معناها باش ندخل لهم افيك اون ادريس اي بي بوبليك. هوني زاد كيف سي با لو ميم نيفو دو ريسك و سي با لو ميم بيريمتر. دونك هوني زاد ماذا بينا قبل ما باش نهزوا لي زابليكاسيون تاعنا نحطوهم او نيفو دو كلاود زاد كيف نعملوا دي تيست دو بينيتراسيون وفما دي تيست دو سيكوريتي ا فير افون لا ميز اون اكسبلوطاسيون او نيفو دو كلاود. وفما زاد ان huitième risque اللي نجم يكون فما موفي ديزاين ولا اون موفيز كونسيبسيون دو لا سوليسيون اون elle même. اليوم تبدا عندي اون سوليسيون او نيفو دو لونتربريز كي باش تعدل للكلاود، فما اون اوتر كونسيبسيون اون اوتر ديزاين ا ميتر اون بلاس. زاد هوني زاد كيف كان ما عنديش لي كومبيتونس نيسيسير جو في ابيل معناها دي سبيسياليست. وفما لا معناها لو ديرنيي بوين اللي جبد عليه زاد قبيلي سي هيثم، هي لا فيولاسيون دو لا بوليتيك دو سيكوريتي دو لانفورماسيون دو لونتربريز. تنجم راهي البوليتيك دو سيكوريتي دو لانفورماسيون دو لونتربريز تكون فالابل lorsque le système d'information il est au niveau de l'entreprise. كي نخرج لبرا نحطوا لو سيستم دانفورماسيون نتاعي يولي في الكلاود تولي ما عادش فالابل. نعطي اكزومبل باغ اكزومبل انا نقول لي زابليكاسيون نتاعي لي زومبلويي نتاعي نجموا يخدموا على لي زابليكاسيون من نهار اثنين لنهار الجمعه au niveau de l'entreprise. هذايا ساهله كي يبدا لو سيستم تاعي السيستم دانفورماسيون تاعي في المؤسسه هاكا معروفه، معناها كان جا يخدم هاكا ينجم يدخل للسيستم دانفورماسيون، وكان ما جا سبت واحد ماهوش باش يجي، دونك ماهوش باش يستعمل لي زابليكاسيون تاعي. كي نحط لابليكاسيون تاعي الكلاود تولي ديسپونيبل 7 جور سور 7 24 سور 24. دونك هوني زاد كيف يلفو معناها رونفورسي ولا نعملوا معناها رونفورسمون دو لا بوليتيك دو سيكوريتي دو لانفورماسيون تاعنا. وفما هوني دي زوتي سبيسياليزي كيما باغ اكزومبل كلاود اكسس سيكوريتي بروكرز، هذوما دي زوتي ولا دي بلاتفورم معناها كي بوف يعملوا معناها البوليسي رينفورسمنت.
تاع l'entreprise au niveau du cloud. باهي فهمنا لي ريسك معناها تبارك الله متعدين. مي بون زاد فاس ا سي ريسك فما زاد دي سوليوشن، فما دي سوليوشن دو سيكوريتي. ولو حتى حكينا نتذكر سي قيس قبل ما تبدا الحصه هذه، هل ان محميين سوفيزامون اليوم ان طونك دي زونتربريز ولا حتى ان طونك دي بارتيكولير؟ ديما فما لو ريسك زيرو نيكزيست با، معناها ديما فما لو ريسك موجود، يقعد ديما موجود سواء سور لو كلاود والا اون لوكال بالنسبه للانتربريز. باش نرجع لك سي بولبابه الابيض، دونك سيرفيس اوبريشنز مانجر في نيكست ستيب. كنقولوا اليوم sécurité opérationnelle. Qu'est-ce qu'on entend par sécurité opérationnelle اليوم؟ واضح. La sécurité opérationnelle c'est que كي نشوفوا احنا توا on est en 2021 نتصور la majorité des entreprises tunisiennes ناخذ le cas interne, ils sont équipés par des solutions d'infrastructure réseau, sécurité, des solutions de stockage, que ce soit عندهم ولا في الكلاود ولا des solutions de sécurité plus ou moins compatibles avec leur infrastructure. Le plus لهنا c'est que la majorité des entreprises بقطع النظر peut-être على quelques entreprises كبار ولا quelques banques qui sont en train de le faire quotidiennement en termes d'exploitation et d'administration, نسبة 99% من les clients شنو يعملوا؟ ياخذوا دي انفرا مي ما يتبعوش l'exploitation نتاعهم، معناها ما ينجموش يكونوا اجور en termes de patch de sécurité ولا ما ينجموش يكونوا اجور معناها في les vulnérabilités اللي يخرجوا à l'échelle internationale. لهنا يجي دور centre de sécurité opérationnelle. شنو يعمل le centre de sécurité opérationnelle؟ c'est que ينجم يحط principalement 4 axes. L'axe l'ouleni هو la prévention de tout type d'incident de sécurité. Prévention معناها باش نعملوا بما قولت الوقاية خير من العلاج. D'accord? Donc prévention, on doit prévoir, on doit toujours mesurer le niveau de la sécurité de notre système d'information par des actions de scan de vulnérabilité ou des scans معناها de phishing entre guillemets. On peut tester le comportement de nos utilisateurs de systèmes d'information. Souvent on a fait ça في Next Step avec beaucoup de clients. نعملوا لهم un phishing, نبعثوا un email معناها أحسن سكور peut-être صار chez quelques clients أنهم 99% des utilisateurs يحصلوا في الميل هذاك. وهذا le passage اللي قاعد يصير تو في les emails, c'est que la majorité des menaces et la majorité des attaques قاعدين يجيو بالسيستم تاع الميساجري. دونك كي تعمل انت ان سامبل فيشينغ تنجم تشوف اليوتيليزاتور نتاعك كيفاش ينجم مش قاعد يعرف يستعمل الميساجري نتاعو. سا دون بار. دونك شنو يلزم هنا في الكادر تاع بريفونسيون؟ يلزم برشا il faut sensibiliser les utilisateurs، برشا توعية. beaucoup d'utilisateurs مش كلهم عندهم le même niveau معناها نقولوا احنا تاع savoir faire، دونك يلزم توعيهم برشا وفي mesure. دونك parmi les rôles تاع un SOC c'est la prévention, c'est معناها faire monter la compétence de l'utilisateur final et نحلوا له نقولوا احنا عينيه معناها باش ينجم يعرف كيفاش يستعمل système d'information. ça d'une part. فما رول اخر principal زاده في ال SOC c'est la détection. Donc, un centre opérationnel de sécurité doit être bien équipé par des solutions, des moyens techniques, des moyens humains, des procédures pour que la détection des incidents soit en temps réel. Donc, il y a toute une infra qui doit être mise chez le client, d'accord, pour collecter les logs, pour collecter le comportement de son système d'information et mettre en contrepartie des mesures nécessaires pour détecter au bon moment les incidents. Bien sûr, il y a des analyses niveau 1, niveau 2 pour bien déterminer l'incident ou le log qui est début d'une attaque ou un score élevé, une investigation. Ou bien sûr, un autre rôle très important, c'est que la réaction en cas d'un incident, le centre de sécurité opérationnelle, comment il doit réagir à un incident SAR, d'accord. Il y a des cellules de crise
commune entre le centre et le client. ينجم يكونوا des actions suivant, ce sont des déclenchements de procédures pour نقولوا احنا cadrer la zone تاع الانسيدون هذيك باش نجموا احنا نعرفوه معناها ونجموا نتحكموا في الامباكت معناها بعد الانسيدون هذاك. هذا الكل مهم باش يكون من الاول موجود d'accord, bien configuré, bien rédigé باش le centre opérationnel ينجم يعطي un plus. فما حاجة أخرى très importante c'est que كما كنا نحكيو قبيلا قلنا la prévention avec des mesures de scan et tout معناها dans ce sens. فما l'interactivité avec l'administration du système d'information. فما un centre ينجم يكون interne à l'entreprise ومن المستحسن يكون externe خاطر فما beaucoup de compétences très pointues d'accord, qui gère le centre, mais il doit être en étroite collaboration avec l'administrateur du système d'information de clients pour dire que voilà, suite à un scan, par exemple, fama des patchs, fama des mesures à mettre pour faire des mises à jour dans un système d'information اللي هما généralement يصيروا فيهم مشاكل والا فما des règles qui ne sont pas bien configurées, optimisées sur des équipements de sécurité. هذا الكل هو le rôle d'un centre opérationnel de sécurité باش يعطينا un plus pour réagir voilà, en cas d'un incident et il vaut mieux prévenir tout type d'incident. Donc c'est la prévision les risques اللي ينجموا يصيروا. Voilà, prévision, détection et réaction en cas d'un incident. ناخو في اقل من دقيقه معك سي هيثم ونرجع لك بعد الاخبار. جست في تعليق اللي كنا نسمعوا فيه دخلنا في جوهر الموضوع نحكيو على السكيورتي اوبريشنز سنتر السوك والدور نتاعو في الانتربريز. هو نجم انا ممكن نفسر من وجهه نظر اخرى لابروش كلاسيك نتاع السيكوريتي اللي هو تجي شركه تحط دي زيكيبمون سيكوريتي فايروول انتي فيروس ديتكسيون دانتروجون تعمل اون بوليتيك تحط كلكان كي ريسبونسابل سي اون ابروش كلاسيك هذه. اليوم لابروش كلاسيك ني بلو افيكاس. علاش؟ خاطر لي ريسك ولاو كل يوم فما جديد، كل يوم دو نوفيل تكنيك داتاك، كل يوم دو نوفيل فولنرابيليتي اللي رد خدمه السيكوريتي ما عادش ان بروجي ولا اون اكيزيسيون مي سي ان ترافاي كوتيديان. ترافاي كوتيديان كل يوم يخرجوا دي فاي لازمني كل يوم نتبع. كل يوم فما دي تونتاتيف داتاك يلزمني اون طون ريال جي لي كاباسيتي دو ديتكتي اي تريتي لي زاتاك هذوما. لازم تكون عندي اون كاباسيتي دو سكاني مي سيستيم ايدونتيفي لي فاي كوريجي لي فاي. تكون عندي دي مويان باش انا وقت اللي نفيق اللي صارت لي اون اتاك ولا ان انسيدون يكون عندي لي مويان بور رياجير وريبوندر على الاتاك هذه. هذايا هو احنا نسميوه لي زوبيراسيون سيكوريتي. معناها لا سيكوريتي ولات ان كوتيديان. لازم تكون عندي اون ايكيب ايكيبي بلي زوتي نيسيسير يكونوا بيان فورمي وافيك دي بروسيدور واضحين باش نجم انا معناها جاسور سي فونكسيون او كوتيديان. وهذاك هو معنى السيكوريتي اوبريسيونيل سي كو ان انسامبل دوبيراسيون سيكوريتي اللي ولاو مطلوبين يكونوا ديما موجودين. مانيش باش نعيط ان كونسلتون مره في الشهر ولا في لا فما اون اكتيفيتي كونتوني لازم تكون موجوده سو فورم دان سارتان نومبر دوبيراسيون. وان سوك ان il ne peut être mis en place que à travers trois composants كيما سميت بك العباد bien formée, une équipe bien formée. La technologie, elle est indispensable pour détecter, analyser, scanner, etc. Ou bien sûr les procédures, comment je vais fonctionner وشنو les résultats اللي لازمني نوصل لهم. واضح. شكرا لك سي هيثم المير سيو كيستون. باش نرجعوا بعد الموجز مع فدوى التركي كلمه حلوه مع طاهر الفازع باش نواصلوا في دي جي لاب. مازلنا نحكيو على لا سيكوريتي اوبيراسيونيل، نحكيو على السوك زاد سيكوريتي اوبريشن سنتر. حاضرين معنا سي قيس عليوه، سي بولبابه الابيض وزياد باشا. نواصلوا